وش آتک کناں مڑاداریں چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ ساری مئے گوما رحیم اللہ یوسفزئی صاحب کہ استیں آ سینئر تجزیہ کارے، آئی شما گپ گوش داشتاں۔ تو ما مرچی گپ جنگا ایں کہ ہندوستانی دہشت گرد ناشرکار کلبھوشن یادو ءَ چہ بگر دانکہ ایمر مستی خان کہ آئی یک ویڈیوے سوشل میڈیا ءَ اتکا کہ آئی ءَ بازیں کسان گپ جتگاں را ءِ خلاف ءَ اور اے گوشتگی کہ آئی ءَ کارمرز کتا، زاہ و بد کتا کہ چونکہ ویڈیو ما شمارا پیش داشتا تو ما اے سرجم صورتحال ءِ سرا گپ جنیں۔ مئے گوں ہمراہداری کنگا ایں سینئر احوالکار کاظم مینگل صاحب۔ السلام علیکم کاظم مینگل صاحب۔ جی، وعلیکم السلام۔ جی واجہ، باز منتوار کاظم صاحب۔ مرچی ما گپ تران کنگا ایں یک ہندوستانی جو دہشت گردی ءِ ہما گپ ءَ آ بالکل راست بیتگ کہ ہندوستان ءِ جو تنظیم ءِ را آ پاکستان بالخصوص بلوچستان ءَ انسرجنسی پیدا کنگ ءِ واستہ مزنیں زرے کہ استیں نا خرچ و درچ کنگ ءَ اور آئی ءَ 800 ملین یو ایس ڈالر کہ استیں نا آ بلوچستان ءَ کالعدم تنظیمانی سرا خرچ کتا اور اے گپ ءِ ثبوت کہ استیں نا آ نوکیں یعنی سوشل میڈیا ءِ توکا ٹویٹر ءَ چہ یک ہما ویڈیو ءَ کہ ایمر مستی خان آئی ءَ شنگ کتا اور آئی ءَ بازیں گپ جتگاں اور را ءِ خلاف ءَ بازیں گپے جتا۔ ممکن ہے کہ را آئی ءَ استعمال کتا اور آئی ءَ ہما جو وعدہ ارادہ جو بیتگاں، آئی ءَ جو زر ءِ یو ایس اے گما آ دیگ نہ بیتگاں، پمشکا آ گریوگا ایں، پٹگا ایں اور را بد گوشگا ایں، تو اے درو گپ آئی ءَ کتگاں۔ شما چہ پیم چارے اے سرجم معاملہ ءَ؟ منی خیال ءَ ایمر مستی خان یک قابل اعتماد مردمے نہ انت۔ ما چارتا آ یک وقتے یک گپ ءَ جنت و دومی وقت ءَ دگہ گپے جنت۔ نوں معلوم نہ انت، آئی مطلب کریڈیبلٹی اے وڑ نہ انت کہ ما آئی سرا تبصرہ بکناں۔ نوں اے ایمر مستی خان گوشتا، نوں منی خیال ایشی جواب ایمر مستی خان وت باید بدنت کہ چے مسئلہ انت نا، مطلب، منی خیال ایمر مستی خان کاظم مینگل صاحب، کاظم مینگل صاحب، چوشیں دوگرائیں مردمانی وجہ چہ کہ آ یک نیمگا جو مردمانا بلوچستان ءَ یا دگہ آیانا ڈیٹریک کنگ ءِ کوشش کنگایاں کہ پدشی فالوورزاں تو نوں شما سرپد بئے کہ راجا را سرپد بیگ لوٹی کہ ہما مردم جو ہے نا استعمال کنگ ءَ آ بیسیکلی وت بہا بیتگاں۔ منی خیال ءَ ایمر مستی خان آ کہ پیش آئی مطلب ہما کردار ہستیں، مطلب ہما نہ چاراں کہ آئی مطلب آئی کہ مطلب ہما ٹویٹس کاینت یا فیس بک ءِ سرا آئی مطلب ہما کہ اخلاقی ہما چی انت آ کاینت۔ منی خیال یک بلوچ معاشرہ ءِ تہا مطلب مردم چنکا ہم مطلب آ بی آ اے وڑ نہ کنت کہ آ وتی سرا چونیں مطلب کامنٹ کنت، نیگیٹو، عجیب و غریب۔ منی خیال آئی مطلب منی مطلب نزدیک ءَ آ کم کریڈیبل، ما انگریزی تہا گوشنت یا مطلب ہما کہ کاظم مینگل صاحب، تو انچو صحیح یا انی انچو کہ الیکشن ہم سرایاں بلوچستان ءِ توکا، تو ظاہر ایں کہ ہما جو عوام ایں آیانی آ وتی یک شریں اور راستیں کہ استیں نا مردمے، شخصیتے آنا ووٹ دیاں، الیکشن ءَ گچین کناں تو تاکہ آہانی معاملات ءَ حل کنگ بہ باں۔ تو گڑا شما چے سرپد بئے کہ انو عوام ءَ را اے فکر کنگ لوٹی کہ انچیں مردم آنا جو استیں نا گچین بکناں کہ آ اے قوم ءِ، اے راج ءِ جو قابل مردماں آیانا دیما بیاراں تو آ جو میرٹ ءِ سرا کہ وانگ آیاں، میرٹ ءِ بنیاد ءِ سرا کہ آ اتکاں، آیانا کہ استیں نا شریں جاب نوکری وغیرہ بھی ملی تو چوشیں مردمانی آیگ ضروری ایں؟ منی خیال ءَ اے شمئے جوانیں تجویز انت۔ اگر ہما بلوچ کہ آ پارلیمانی سیاست ءَ مطلب کنگ ءَ انت یا مطلب ایش آوانی مطلب بھروسہ و یقین ہمیش انت کہ آ گوشنت کہ پارلیمانی سیاست ءَ مئے مسئلہ حل بیاں۔ گڑا باید انت کہ ہما مردم، جوانیں ہما کہ مردم ہستاں، کردار والا، آوانی باید انت ووٹ بدنت تاکہ آوانی مطلب دیما ہما کہ مسئلہ مسائل ہستاں، آ باید انت ایسر بہ بنت، حل بہ بنت۔ اگاں آ ہمے مطلب بدکردار، بدعنوان او ہمے دز مردماں ووٹ دیاں گڑا آوانی مسئلہ حل نہ بیاں۔ منی خیال اے باز ضروری انت کہ اگر آ یقین دارنت اے پارلیمانی سیاست ء۔ جی، باز باز منتوار کاظم مینگل صاحب مئے گوں ہمراہداری کنگ ء۔ انچو کہ کاظم مینگل مئے گوں ہمراہداری کنگ ء، سینئر احوالکار، ما سرجمیں معاملہ سرا گپ جنیں۔ اے وہدا مئے گوما سینئر احوالکار شہزادہ ذوالفقار صاحب لائن سرا ہمراہداری کنگ ء۔ جی، السلام علیکم شہزادہ ذوالفقار صاحب۔ وعلیکم السلام۔ جی واجہ، باز منتوار شہزادہ ذوالفقار صاحب، یک ویڈیو کسنے شنگ ء ایمر مستی خان ء۔ تو آئی ء ہما جو ٹویٹر ء توکا بازیں گپ دیما آورتگاں و باز گریوگ و پٹگا ایں اور ہندوستان ء کہ ہما چیریں ایجنسی ایں را ایں، آئی ء را باز گپ جنگا ایں۔ شما چے سرپد بئے کہ واجہ اے ویڈیو ء شنگ بیگ آیگا شما چے پیم چارگا ئے؟ ما ایشرا کہ راست گوشاں، ما ایشرا سیریس نہ زوراں۔ من تو بحیثیت پروفیشنل یک جرنلسٹ آں، ما مطلب ما وت حیران آں کہ شما ایشاں کستے پرچے شما سیریس زورگ ء؟ پرچے کہ پیشا من یک ویڈیو آئی آتکا، رند آتکا، رند آتکا، نوں آئی نہ، شہزادہ صاحب، سیریس زورگ ء معنی اے نہ کہ ایشی سیریس زورگ ء۔ آیا چوشیں دوگرائیں مردمانی کہ وجہ چے کہ ہماشی جو پشتا کہ جو فالوورز آں یا چوشیں مردمانا فالو کنگا اور انی آئینی یک ایشی راستیں دروشمے دیما اتکا، گڑا آ مردم جو فالوورز آں آئینی چی بی؟ آ جو چوشیں دوگرائیں مردمانی دستا بلوچستان توکا یا ایدگہ جاگہ کہ آ مرگ آیاں چے بیگیں، گڑا آئینی چی بی؟ نہ، من تو سبجیکٹیو نہیں ہے نا، من تو آبجیکٹیو، باید ما آبجیکٹیو، ہر صحافی باید آبجیکٹیو بی۔ من تو آئی ء شخصیت سرا ہچ گپ نہ جناں۔ ما اگر ہما کہ کانٹینٹ آ گوشتا، ہما آئی ء ویڈیو کہ کانٹینٹس انت، آئی ء سرا اگر شما کسے منا سوال کنے، ما آئی ء سرا گپ جناں۔ پرچہ کہ آ اپروپریٹ منی واسطہ ٹھیک نیست کہ من کسے آئی ء چہ اے گپ بجناں یا اچھا، رائے، ٹھیک ہے شہزاد صاحب، رائے کہ است نا بلوچستان ء توکا جو انوائرمنٹ ہے یہ آواری ہیں، چونکہ بقول اشی ہے کہ 800 ملین یو ایس ڈالر کہ است نا انڈیا ء خرچ کتا بلوچستان ء توکا کالعدم تنظیمانی سرا، تو اشی سرا شما چے گوشے؟ نہ، گپ ایشی کہ اے تو کسے را بہ بی یا این ڈی ایس بہ بی، اے اگر کس کسے اے بہ گوشے، یک ما بحیثیت صحافی گوشگاں، ما بحیثیت بلوچ ادا گپ نہ جنگاں، ما بحیثیت، اور ما امید کناں کہ شما منا کانٹیکٹ کنگ ء اور منا کسے شما ہمیں وتی پروگرام ء شما کسے منا انوائٹ کتگ ء یا ٹیلیفون سر شما زورگ ء، ہم بحیثیت جرنلسٹ۔ گپ ایشی کہ اگر کسے بگوشی کہ افغانستان ء انوالومنٹ نیستے یا لاتے کستے ہمیدا ہما سیپریٹسٹ ایلیمنٹ یا ہما آزادی پسند مردم کستے آ افغانستان ء نیستے، تو اے بالکل دروگ ہے نا۔ گپ ایشی کہ اودا ہستے۔ اچھا، انڈیا کستے باز ویڈیو ما چارتگا، انڈیا ہم کستے انچو بلوچ ورنا کستے شتگا اودا کستے، اور نائلہ قادری کستے آ شتگا اودا اور بالکل اعلان کتگا کہ ما ایدا چہ نیو دہلی ء چہ کستے ما یک کمپین ء کستے شروع کناں۔ یا لندن ء یا سوئٹزرلینڈ والا کستے مردم نشتگا، آئیانی کستے یک چہ ویوز کستے کل ء را معلوم ہے۔ تو را کستے اگر ما اے گوشگا اماؤنٹ ء کستے، پرچے کہ ما بحیثیت جرنلسٹ منی دیما کستے انچو ما ہوش کتگا، منی دیما ہچ چے نیستے، لیکن ضرور آئیانی انوالومنٹ ہستے، پرچے کہ افغانستان ء کستے آئیانی انوالومنٹ ہستے، افغانستان ء تھرو ء انوالومنٹ ہستے، این ڈی ایس ء کستے پدا افغان انٹیلیجنس کستے آئی ء انوالومنٹ ہستے۔ تو اے کستے یک ہما بلوچستان کستے یک ہما طاقت کستے کہ پاکستان ء کمزور کنگ لوٹی، تو آئی ء کہ ظاہر ہے انوالومنٹ ہستے، پاکستان ء کوشش ہستے کہ آئی ء یہ وتی دشمن ء مقابلہ چون بکنا کہ ہما اسٹیٹس آں آئی ء مقابلہ ما چون بکنا۔ ضرور است۔ گڑا شما چے سرپد ئے چشیں مردمانی ہبرانی سرا کہ استنا باور کنگ لوٹی کہ آ انو پیسرا جو استنا آئی ءَ پاکستان ءِ خلاف اور بازیں کہ استنا گپ جتگاں اور انی کہ استنا آ تھرو را ءِ خلاف ءَ گپ جنگا ایں اور ایدگہ بازیں گپ جنگا ایں، کدی وندے ماترم و ایدگہ چیز گپ جنگا ایں۔ انی شما سمجھے کہ یہ صحیح ہوش و حواس ءِ توکا گپ جنگا ایں یا نا، بس اے انچو یک وتی ٹویٹ ءِ توکا کمکے مردمانا بدذہن کنگا ایں، بدگمان کنگا ایں؟ پیشا کہ ہر چیزے گپ جتا، ما نہ آرا اہمیت داتگا، نوں کہ گپ جنگا، ما آئی ءَ را اہمیت نہ داتگا۔ من انٹرنیشنل پالیٹکس ءَ ضرور چاراں۔ من کسے ما مردماں ضرور شمئی سوالا کہ شما گوشتا، ما آرا چاراں کہ ہما مردم کسے کہ ادا جنگ کنگا، آئی یعنی چے استے، کم نزور بوتگا، زیادہ آئی یعنی کہ اسٹرینتھ بوتگا یا شتگا، جست ادا چے جستاں۔ او پدا انٹرنیشنلی شما بگندے نا کہ ہر چیز کہ بلوچ ءِ گوں بیگ ءَ یا بلوچ ءِ کہ استے لہتے مردم چے کنگ ءَ، لہتے مردم ظاہر ہے مسلم لیگ ءِ گوں، ما لہتے مردم کہ استے نیشنلسٹ قوم پرست استے، اینٹی اسٹیبلشمنٹ ہے، لہتے مردم کہ استے ہما وتی یک سیاست کہ استے آئی آزادی پسند استے۔ جی۔ نوں گڑا بلوچستان ءِ مہلوک ءَ شما چے سرپد بئے؟ نوں الیکشن ہم سرا آیاں تو بازیں کہ استنا دا سیاسی تنظیم بھی استاں و بازیں گل استاں، نوں الیکشن ہم سرا تیاری ہے۔ نوں ظاہر ہے کہ عوام ءَ را وتی واسطہ یک شریں کہ استنا لیڈرے گچین کنگ ءِ ہم ضرورت ہے کہ آ بلوچستان ءِ مہلوک ءِ جو استنا معاملہ حل بکاں۔ انوں شما چے سرپد بئے کہ بلوچستان ءِ عوام ءَ را چہ پیم وتی لیڈرے گچین کنگ ءِ واسطہ جہد کنگ کپی یا چار و بچار کنگ کپی؟ الیکشن ءَ کستے اگر شما بچارے رزلٹ ءَ کستے یا ہما ٹرینڈ ءَ کہ شما بچارے 2013 کستے، آئی آ ٹائم ءَ ٹرینڈ چے ات؟ قوم پرست کستے، یک قوم پرست پارٹی آتکا، نیشنل پارٹی آتکا، دومی قوم پرست کستے 2008 ءَ کستے آئی چار پنچ شش ہفت مردم بوتگا، بلوچستان نیشنل پارٹی عوامی۔ پدا اے الیکشن ءَ کستے آ قوم پرست آتا، پٹھانانی کستے یک علاقہ چہ یک پشتونخوا ملی عوامی پارٹی آتا۔ تو اے یک معاشرہ ءِ یک کستے کریم ءَ ما خاص کر نیشنلسٹ پالیٹکس ءَ مخلوق ءَ باز زیادہ امید ات۔ چیزے کار کتگا، چیزے کار نہ کتگا، ظاہر ہے آئینی یک کولیشن گورنمنٹ ءِ زیادہ یک سٹریس یا زور داتگا میں چے ءَ، خاص کر بجٹ ءَ اور ایجوکیشن بجٹ ءَ، لیکن زیادہ کستے مخلوق ءِ امید پورا نہ بوتگا اور پدا 2.5 سال رندا کستے دومی حکومت آتکا، آ کستے ایک کولیشن ءَ ضرور شامل بوتگا۔ پدا ایم یک حقیقت استے کہ ایشانی سہ مردم نیشنل پارٹی ءِ کستے فلور کراسنگ ءَ چے بوتگا، ادا کستے، اچھا، شہزادہ ذوالفقار صاحب، بلوچستان، پشتونخوا ملی عوامی پارٹی ءِ یک مردم فلور کراس کتگا، پدا بی این پی ءِ کسے وت کسے یک پارٹی، یک کسے ایم پی اے کسے آ ووٹ نہ داتگا وتی پارٹی ءَ سینیٹ الیکشن ءَ۔ تو اے یک ضرور یک چینج آتکا۔ اچھا، شہزادہ ذوالفقار صاحب، انچو کہ تو گوشے کہ چینج ضرور اتکا، انو ما گندگیں کہ بلوچستان ءَ یک المیہ ءِ ہستیں کہ آ مہلوک کہ استنا وتی ہما لیڈر ءَ را ووٹ وا داں، آ نو اگر آ لیڈر کہ استنا بودناکیں، قابلیں و ملک دیمروی کن، لیکن اگر آ بودناک نہ تو ظاہر ایں کہ آ ہما مردمانا ہما کی پوسٹانی سرا یا افسر پوسٹانی سرا یا ہائی فائی ایجوکیشن ءِ ڈپارٹمنٹ، ایدگہ ڈپارٹمنٹاں آ انچیں مردمانا کاری کہ آ قابل نہ آں، لیکن ہما مردم کہ آ میرٹ ءِ بنیاد ءِ سرا، وتی قابلیت ءِ سرا آیاں وانتا و درو در برتا، لیکن اگر ہما مردمانا ہما سیٹ مرسی، گڑا شما چے سرپد بئے کہ چشیں مردم بیرا نہ باں؟ ضرور، یک چیز ما گوشتگ کہ یک افسوسناک گپ ہمیش ہے کہ پارٹیز کہ استے، پارٹیز ءِ تہا کہ استے، پارٹی لیڈرشپ کمزور بوتگا، پارٹی یعنی گرفت کمزور بوتگا پالیٹکس ءِ سرا۔ شما کہ انچو گندگ ءَ کہ مسلم لیگ کاف 2008 ءَ کہ استے 20 مردم کامیاب بوتگا۔ اسلام آباد ءَ حکومت جوڑ بوتگا، پیپلز پارٹی ءَ کل شتگا، یک دو دو سے سے گروپ ءَ کہ شتگا اور شامل بوتگا پارٹی ءَ۔ 2013 ءَ کہ استے مسلم لیگ نون ءَ ہما مردم چینج کتگا وتی پارٹی ءَ، سیدھا شتگا مسلم لیگ نون ءَ، مسلم لیگ نون ءَ 22 مردم ءَ۔ 17 مردم کہ استے آ یلہ کتگا پارٹی ءَ را کہ استے نوکیں پارٹی جوڑ بوتگا باپ، بلوچستان نیشنل عوامی، ہمیں چہ بلوچستان عوامی پارٹی آ کہ استے جوڑ بوتگا۔ تو ایدا کہ استے من گندگا کہ نیشنلسٹ ہما چی کمزور بوتگا، پارٹی کمزور بوتگا، خاص کر بلوچستان ء ہمیشہ نیشنلسٹ یک چی است، فیس کہ است یک نیشنلسٹ ہمے چی است، آ کمزور بوتگا۔ ہما زیادہ مضبوط بوتگا کہ پرو اسٹیبلشمنٹ پارٹیز کہ است زیادہ مضبوط بوتگا۔ اے الیکشن ء من انچو گندگا کہ ایدا کہ است شاید الیکشن ء چے بی نعرہ کہ است، منی خیال ء چے نہ بی، اینٹی اسٹیبلشمنٹ، پرو اسٹیبلشمنٹ۔ جی، باز باز منتوار، شہزادہ ذوالفقار صاحب، تو مئے گوما ہمراہداری کو، مئے گوما گپ جا، شہزادہ ذوالفقار سینئر احوالکار، آئی شما گپ گوش داشتا، مئے گوما ہمراہداری کنگا۔ انچو کہ مروچی ما وتی مراگش ء تہا گپ تران کو، بازیں معاملہ ان سرا، سرجم چہ مستریں مسئلہ ہمے کسن ٹویٹر ء یک کلوہے، کسن یک ویڈیو پیغام چندے روچ ساری کسن شنگ بوتگا، احمر مستی خان ء تو آئی ء انسرجنسی حوالہ چہ را ء گپ دیما آورت و بازیں گپ دیما آورت، چہ معنی اش کہ را کہ ہما ہندوستان ہما ملک ایں کہ آ پاکستان ء نزور کنگ ء ہاترا خاص طور بلوچستان ء کارمرز کنگ ء اور مزنیں زر ء اے سرا آئی ء ہرچ و درچ کنگ ء۔ تو اے احمر مستی خان ء نوں آئی ء چے کسن ء ہما حوالہ چے گپ جتگاں، چے ہوشا یا ہوشا نیا۔ تو گپ ء نوں ضرورت اے گپ ء کہ بلوچستان ء کسن عوام سرپدیں اور نوں کہ الیکشن ہم سرایاں تو آئی ء را وتی ہما لیڈر ء گچین کنگا کمکیں وتی ہما ہوش، صبر و ہما چکاسگی اندازہ کسن ووٹ بداں تاکہ ہما لیڈر کہ بلوچستان ء واسطہ کسن گچین بی، آرانی کاراں بکاں، عوام ء را ریلیف بداں، آسراتی بداں اور پدا چی کہ اگر قابل اور بودناکیں مردم کہ بلوچستان ء کسن ہما سرکاری معاملہ ء زیراں گڑا ظاہریں کہ عوام ہم ہمنچہ قابل و بودناکیں عوامی مردم ہم زوری تاکہ میرٹ ء سرا ہما مردماناں شریں نوکری رس بکن، نہ کہ گڑا چے اگر نابودیں مردم کہ گورنمنٹ ء کایاں گڑا میرٹ ء سرا نندوکیں مردم بلکنا بے راہ باں۔ گوں امیداں کمن بدت رضا اللہ ء۔